پيٽروليم شين جا اگهه، پيٽروليم شين جا اگهه، هي پيٽروليم شين جا اگهه، پيٽروليم شين ۾ هٿرادو واڌ، پيٽروليم شين ۾ هٿرادو واڌ، عوام کي جيئڻ ڏيو، عوام کي جيئڻ ڏيو، پيٽرول مهانگو ڇو ڀلا، ڊيزل مهانگي ڇو ڀلا، هي تيل مهانگو ڇو ڀلا، اٽو مهانگو ڇو ڀلا، هي سبزي مهانگي ڇو ڀلا، پيٽروليم شين جا اگهه، پيٽروليم شين جا اگهه، تيل جي قيمتن ۾ واڌ، پيٽروليم شين ۾ هٿرادو واڌ، پيٽروليم شين جا اگهه. 30 جو پيٽرول قيمتن ۾ واڌ کان پوء 30 گاهه جو خسارو ڇڏي پوڄائڻ سان کوڙ هڻي ڇڏيو. سائين جيڪو وفاقي سرڪار رات پيٽ ۾ جيڪو پيٽرول جو بم ڪرائي عوام جي مٿان جيڪو عوام سان ظلم ڪيو آهي اسان پڇون پيا ته جڏهن جنگ ايران ۽ آمريڪا جي وچ ۾ آهي اهڙو توهان کي ڇا پيو ٿئي توهان جو منٽ منٽ ۾ ٻه ٻه منٽن ۾ توهان پيٽرول مشين جا اگهه آسمان سان ڳالهيون پيا ڪن روز ماڻهو پنهنجا ٻچا ڪلهن تي کڻي انهن کي کپائن پيا ته ڀئي اسان کان پنهنجا ٻچا وٺو ته اسان ٻن ويلن جي ماني کائون توهان روز ٻڌو هوندو ڏٺو هوندو سوشل ميڊيا جو دور آهي ته ماڻهو پنهنجي ٻچن سميت خودڪشيون پيا ڪن ته ڀئي تيل جون شين کي بار بار توهان وڌائي بار بار وڌائي جتي ماڻهو جي اها حالت آهي ماڻهو پنهنجي جگر جا ٽڪرا وڙهي ٻن ويلن جي ماني کائڻ لاء مجبور آهن وڏن وڏن واهن ۾ بيهي اتي پنهنجي ٻچن سميت خودڪشيون پيا ڪن ٽپا پيا ڏين توهان پنهنجي من ماني عياشين خاطر هتي ڪا به توهان جي فيڊرل گورنمينٽ اها ڪونهي فيڊرل گورنمينٽ ۾ ائين ٿيندو آهي جتي به ڊيموڪريٽڪ پارٽيون هونديون آهن اتي جمهوريت هوندي آهي توهان سڀ ٺيڪ آهي وارو راڳ آلاپيو پيا پر اهڙو ڪجهه به ڪونهي سائين کي چوان مهرباني ڪري پنهنجي من مان عياشين کي ختم ڪري غريب ماڻهو کي جيئڻ جو حق ڏيو جيڪڏهن هي غريب ماڻهو پنهنجي انهي ڳالهه تي اچي ويا نه توهان کي ڳلي مان وٺي توهان کي ٻاهر گهيلي توهان کي روڊن رستن تي اچي توهان کي پاڻ کي باهيون ڏئي توهان کي به نيست نابود ڪري ڇڏيندا اسان اعليٰ اختيارين کان مطالبو پيا ڪيون ته مهرباني ڪري تيل جي شين جا اگهه فوري طور تي گهٽائي ان جو سو موٽو نوٽيس وٺي ۽ عوام کي جيئڻ جو حق ڏنو وڃي. ٺيڪ آهي. ٽرانسپورٽر آهي انهن سان توهان کي ڳالهه ڪونه ڪرائين ٿا ڪيئن ٿا ڏسو هن سان قيمتون وڌڻ کان پوء پريشانيون ٿين ٿيون يا ٽرانسپورٽ تي ڪجهه اثر پئي ٿو؟ سائين مان هڪڙي صرف ڳالهه چوندس ته جيئن اڄ پيٽرول جي قيمتن ۾ واڌ ڪري هنن 420 رپيا پيٽرول جي قيمت ڪئي آ ته هي گورنمينٽ به اسان جي 420 ئي آهي هن ۾ ڪو به شڪ ناهي اهڙي حڪومت کان پوء اسان ائين ڀلايون مهرباني ٿيندي. پيٽرول مهانگو ڇو ڀلا؟ پيٽرول مهانگو ڇو ڀلا؟ ڊيزل مهانگي ڇو ڀلا؟ اٽو مهانگو ڇو ڀلا؟ تيل مهانگو ڇو ڀلا؟ هي سبزي مهانگي ڇو ڀلا؟ چانور مهانگا ڇو ڀلا؟ پيٽروليم شين جا اگهه پيٽروليم شين جا اگهه. گاڏيون بيهاري احتجاج لکجان. نه هيڏو هيئن هلون ٿورو. سر اچو اچو سڄي جٿي جي پيٽروليم شين جا اگهه پيٽروليم شين جا اگهه تيل جي اگهن ۾ هٿرادو واڌ تيل جي اگهن ۾ هٿرادو واڌ پيٽروليم شين جا اگهه پيٽروليم شين جا اگهه.